السلام علیکم۔ واجہاں، چہ گزیر لقمان لہتے بتل، گویدگ بنزے تب بتل وانی، انشاءاللہ کہ شمار شاد بیت۔ گوشی، گر دو بر گر نہ بیت، نوں کیسگ ءَ زر نہ بیت۔ گڈ انت کہ گورانڈ بنت، میش انت کہ پلاٹ بنت۔ گولو منی گوک انت، دومیگ چیا سوک انت؟ گولو منی گوک انت، دومیگ چیا سوک انت؟ گوراگ یعنی کانگی، گوراگ ترڈیت، نادان نیمروچ ءَ لڈیت۔ گوشت ءَ پہ پوپاں ہراب مکن۔ گور کٹیت، کوہن دپتر پٹیت۔ گوک ءَ وتی کانٹ سر ءَ بار نہ انت۔ کس نہ گوشیت کہ منی دوگ ءِ شیر ترشپ انت۔ کاچ ءُ گوشت تئی دستا انت۔ کیچی نا پہ دانگے بات، دانگ کپات ماں ہاکاں، بانک ہشک ءُ حیران بات۔ کستر مستر ءَ گندیت۔ کوریں چم پہ سرمگ ءَ رژنا نہ بیت۔ و دیماتر واناں۔ گوشتی تو گرادے، گوشتی تو گرادے یے، بوئی ہمساہگے لوگا ہم روت۔ گتو سیر کنت، وتی بازان ٹپینیت۔ گناہ کتگ گوراں، دمب آہوگ برگی انت۔ گریبیں مات ماں مکہ و مدینہ ہم نہ چٹیت۔ گنج پدر کٹیت، بلے دست ہنر نہ کٹیت۔ گوک ءَ پچ ءِ ورگ عادت کتگ۔ گچلیں ہمراہانی سرا کلاتی پہران مہ بند۔ گلام واجہ نہ گندیت، گوشی من واجہ اوں۔ گوران پہ دمبگ ءَ ہرید نہ بیت، پس پہ لٹک ءَ۔ گوانزگی تپلاں مات ساڑینیت۔ گولو حرام انت، آپشکی حلال انت۔ گوک ءِ روت سند ءَ نہ اوشتیت۔ گوک ءِ روت انت، سک سند ءَ نہ اوشتیت۔ گوک ءِ گوشت ءَ یک ونڈے بس انت۔ گوشے یے گران ات، درانی گپتگ انت۔ گو وتی راج کشیت، گو وتی واجہ کشیت، نوں در کئے شر، در نئے شر۔ گوادر ءِ گوارچیان ءَ نپے بوتیں، ٹیک جمال ءَ گوں نگرہاں گپتیں۔ گلہ ءِ ثواب ءَ شنزاں آپ وارت۔ گمدائیں مردم مژام باتنت۔ گوات کتگ کیہا پہ دو بندانا۔ گوشتی ترا نہ براں گوں، گوشی دیما سوار باں۔ گوک، گوک ءِ بو ءَ پجا کاریت۔ گولو شت کپک ءِ رواجاں، وتی رواج بے ہیال کت۔ گیت شت کاش ءِ باہوٹ بوت۔ ہر آتک دوئینانی وارتنت۔ گند بڑیں بانکلینک پل نہ بیت، کسگ بیت۔ گرمپک ءِ ہوپ انت کہ نہ گندی مات پت ءَ۔ سانگ گریبانی ہچ انت پس ءِ تاکی تپ ءَ۔ اشی پد گوشاں گرمپک ءِ ہوپ انت کہ نہ گندی مات پت ءَ۔ سانگ گریبانی ہچ انت پس ءِ تاکی تپ ءَ۔ گرمپک ءِ ہوپ انت کہ نہ گندی مات پت ءَ۔ سانگ گریبانی ہنچ انت پس ءِ تاکی تپ ءَ۔ منت واراں، واجہ پاکان سلام برسی۔